چونک ہے، اتھاں کیر نالا وی ہے، اتھاں ہر ویلے رونق رہ ویندی ہے۔ اے بھریا ہویا علاقہ ہے، اتھاں ہر ویلے رونق ہوندی ہے۔ تساں ݙیہدے پیو سو موٹر سائیکلیں والے کھڑے ہن، کرائے والے شودے۔ جی دوستو، اڄ تاریخ ہے 10 جولائی تے ݙینہوار ہے جمعۃ المبارک۔ میں ہیں ٹائم آ ڳیا ٹھل حمزہ۔ اے ٹھل حمزہ دا علاقہ ہے وے۔ میں چوکی کراس کیتی کھڑا۔ اے میرے خیال ہے بازار ویندے اندر۔ اے ہوئے وے بازار والا علاقہ پاسا۔ تھوڑا جیہا تہاکوں اندرونی مناظر وی ݙکھا ݙیوں۔ السلام علیکم۔ اے ٻاہر رستہ نکل ویسے؟ اے ایں مڑوں؟ مہربانی۔ الحمدللہ، مہربانی۔ جی دوستو، اڄ تاریخ ہے 10 جولائی تے ݙینہوار ہے جمعۃ المبارک۔ میں ہیں ٹائم آ ڳیا ٹھل حمزہ۔ اے ٹھل حمزہ دا علاقہ ہے وے۔ میں چوکی کراس کیتی کھڑا تے اے ٹھل حمزہ دا وسیب ݙکھیندا تہاکوں۔ غضنفر علی لنگاہ تھی ڳیا، ہوندے محلے دے وچوں میں کراس کریساں۔ تے جلسو میݙے نال، انشاءاللہ مزہ ہوسے تہاکوں۔ نواں علاقہ ہے ݙیہدوں۔ پہلے وی میں آیا کھڑا ٹھل حمزہ تے اے پارٹ 2 تھی ڳیا۔ کجھ دوست بار بار اصرار کریندے پئے ہن جو بے، ٹھل حمزہ کوں صحیح طریقے نال ایکسپوز کرو۔ میں اڄ ول سفر کر آیا تے ٹائم ہے تقریباً کوئی 8:30، 9 دا۔ تے انشاءاللہ ول تہاکوں اے ݙکھیندوں، جلدے پیوں۔ جی دوستو، اے جیڑھا تساں علاقہ ݙیہدے پیو، ٻہوں ہی پیارا علاقہ، ٹھل حمزہ دا علاقہ ہے۔ تے نیچرل طور تے بیوٹی ہے۔ ٹھل حمزہ جیڑھا جان پور دے نال ہے، جیندے چوں خان بیلے اچ رستہ نکلدے، جان پور، لیاقت پور، تحصیل میرے خیال ہے ایندی لیاقت پور ہے، جہاں تک میرے کو اندازہ ہے، یا خان بیلہ وی تھی سڳدے۔ دوستو ول رہنمائی کر چھوڑیسو۔ ماشاءاللہ، ٻہوں بیوٹی ہے، خوبصورت ہے۔ پتہ نہیں کیڑھے کیڑھے ناں رکھیسے اپݨے۔ اے مریم نواز 30 سال پراݨے ہسپتال دے ناں اپݨے لکھوا ݙتے۔ بس ترقی صرف ایہو ناں لکھاوݨ اچ ہے، ٻیا تاں ایندا کوئی کارنامہ کائنی۔ اے اتھاں روڈ ہک مڑدا پئے۔ اے غضنفر علی لنگاہ دا علاقہ ہے تے ساݙا ہک ٻہوں ہی پیارا دوست ہے، مشتاق، میر مشتاق لنگاہ صاحب۔ میر مشتاق جیڑھا کراچی رہندے، او ہیں ٹائم کراچی ہے۔ اے ڈیرہ فریدی، اے جیڑھا پچھوں جیڑھا آئے سے رستہ ہے، ڈیرہ فریدی والے پاسے ویندے۔ اے جیڑھا رستہ ہے نا، اے ایݙے اندر ویندے محلے دے وچ۔ اے غضنفر علی لنگاہ صاحب دا اے ڈیرہ ہے۔ تے اندروں اساں ویندے پیوں، ایں محلے دے اندر پاہندے پیوں۔ اے غضنفر علی لنگاہ صاحب دا ڈیرہ وے۔ اے ہݨ ہیں ٹائم اساں ہک محلے دے وچ پاہندے پیوں۔ ایہو محلے والا روڈ جیڑھا ہے نا، شہر دے اندر پئے ویسے ٹھل حمزہ دے۔ ماشاءاللہ، روڈ ٻہوں اچھا بݨیا پئے۔ اے اساں محلے دے اندر پئے ڳیوں۔ اتھاں ڈھیر ساریاں قوماں ٻیٹھن۔ ساݙا دوست مشتاق حسین جیڑھا کھڑے کراچی، نیا ناظم آباد، اے ہوندا گھر وی اتھائیں ہے۔ اے محلے دے اندر میں پئے ڳیاں۔ دکاناں ماشاءاللہ، سجھ وی سامݨے آ ڳئے۔ سبزی دی دکاناں تے چھوٹیاں موٹیاں دکاناں، ضروریات زندگی دی ہر شے ملدی ہے اتھاں کے۔ سجھ سامݨے آ ڳئے۔ ہاں، تھوڑا جیہا رزلٹ ہے دوستو، کمی آسے، ناراض نہیں تھیوݨا۔ ماشاءاللہ سوہݨا وسیب ہے ٹھل حمزہ دا، جیڑھا تساں ݙیہدے پیو۔ برف دیاں دکاناں تے اے چھوٹا جیہا چوک ہے اتھاں کے۔ اے اساں ہݨ پئے ویسوں دوستو ٹھل حمزہ دے شہر دے اندر۔ بازار پچھدو کیڑھے پاسے ہے۔ اے ٻہوں ہی ترقی یافتہ علاقہ ہے۔ خوبصورت بھی ہے تے ایں پاسے ترقی بھی ٻہوں ہے۔ ݙو ݙو پٹرول پمپ نال نال، بینک بھی ہے، یونائیٹڈ بینک۔ اے دوستو، ہݨ تساں شہر ݙیہدے پیو ٹھل حمزہ دا۔ ہاں، کوئی دوست میں کالاں کیتی پیان پئے، جݙاں ٹھل حمزہ آؤ، ساݙے کنے لازمی چکر لیسو۔ ہاں، ٹائم دی قلت ہوندی ہے دوستو، سب پتہ ہے جی ہے۔ تے لہذا ٹائم نہیں ݙے سڳدے، کوئی کو ناراض نہ تھیسو۔ سارا جیڑھا تساں ݙیہدے پیو اݙا ہے وے ٹھل حمزہ دا۔ میں بازار دا پچھدا، تاریخی بازار ہے اتھاں ٹھل حمزہ دا۔ پراݨیاں دکاناں کھڑین کراڑیں دے دور دیاں۔ تے اتھوں پچھدوں جو بھئی بازار اندر رستہ کیڑھا ویندے۔ ول تھوڑا جیہا تہاکوں بازار ݙکھا ݙیندوں۔ اے سارا سوہݨا علاقہ ݙیہدے پیو جیڑھا تساں، سارا ٹھل حمزہ دا ہے۔ اتھاں چوک آ ڳئے، اتھاں ہی ٻہوں ہی خوبصورتی ہوندی ہے تے اتھاں ہر ویلے رش ہوندے۔ ہک پپل ہے، پتہ نہیں ٻوہڑ دا، ݙسیندا تہاکوں نال ونڄ تے۔ ہاں، ٻوہڑ دا درخت ہے تے اتھاں چوک ہے، اتھاں کیر نالا وی ہے، اتھاں ہر ویلے رونق رہ ویندی ہے۔ اے بھریا ہویا علاقہ ہے، اتھاں ہر ویلے رونق ہوندی ہے۔ تساں ݙیہدے پیو سو موٹر سائیکلیں والے کھڑے ہن، کرائے والے شودے۔ پھٹے نئی کھڑے، پھٹا پراݨا کلچا۔ سبزی دیاں دکاناں۔ اے میں ہݨ چوک کنوں دوستو اندر پہناں۔ اے ٹھل حمزے دا بازار کتھا ہے؟ ٹھل حمزے دا بازار، بازار، اندر بازار۔ ہیں؟ اچھا۔ سرائیکی ساݙے پھٹیاں تے ٻیٹھے ہن، ماشاءاللہ۔ اندروں بازار والے پاسے ڄلدوں آپ۔ اے میرے خیال ہے اندر ہݨ بازار والے پاسے رستہ ویندا پئے۔ پچھسوں اتھوں اساں، کیونکہ نویں سے، ݙٹھا یا کائنی۔ ماشاءاللہ، یہ خوبصورت بھریا ہویا علاقہ ہے۔ دکاناں وی اچھیاں اچھیاں ہن۔ لڳدا پئے، معلوم تھیندا پئے۔ اے میرے خیال ہے بازار ویندے اندر۔ ایہو ہے بازار والا علاقہ پاسا۔ تھوڑا جیہا تہاکوں اندرونی مناظر وی ݙکھا ݙیوں۔ اڄݨ ولدا کھلدا ہے ہݨ۔ ماشاءاللہ سوہݨا ہے، تنگ سوڑا ہے، لیکن ہے سوہݨا۔ ٻہوں ہی اولڈ فیشن دکان ہے، پراݨے دور دی، پراݨا تاریخی بازار ہے۔ اتھاں میݙے خیال ہے مکدا پئے بازار، اڳوں محلہ شروع تھیندا پئے۔ میں واپس دوبارہ پچھدوں اتھوں کہ ہو سڳدے ٻاہر رستہ نکل ونڄے۔ السلام علیکم۔ اے ٻاہر رستہ نکل ویسے؟ اے ایں مڑوں؟ مہربانی۔ الحمدللہ۔ مہربانی۔ تنگ ڳلی دے وچوں میں نکتا وینداں، محلے دے وچوں دوستو، ہک ٻہوں ہی اچھا بندہ کھڑا ہا، اوں کنوں اساں رستہ پچھے، انہیں ساکوں رستہ لاتے۔ اے ٻاہر نکل ویسے؟ ٻاہر نکل ویسے؟ اے دوستو، میݙے خیال ہے دوبارہ ول مین روڈ تے آن چڑھیے سے۔ اے ݙیہدے پئے ہاوے تساں ٹھل حمزہ دا بازار۔ بڑی خوشی تھئی ہے میکوں۔ ٻہوں اچھا لڳے میکوں بازار وئی، شہر وئی۔ دوبارہ اساں اݙے تے آ ڳئے سے۔ بقایا دوستو، لو تھی ڳیا، ویڈیو کوں لائک کریسو، شیئر کریسو، اچھے اچھے کمنٹ کریسو، اپݨے شہری ہوݨ دا ثبوت ݙیسو، اپݨے شہر والے ٹھل حمزہ دے۔ ویڈیو کوں زیادہ توں زیادہ شیئر کریسو، اچھے اچھے کمنٹ کریسو، کوئی غلطی، کہیں قسم دی کوتاہی تھی ڳئی ہوئے تاں معاف کریسو۔ اللہ حافظ۔